حدثنا مسدد قال حدثنا يحيى عن هشام بن عروة قال أخبرني أبي قال أخبرني أبو أيوب قال أخبرني أبي بن كعب أنه قال يا رسول الله إذا جامع الرجل المرأة فلم ينزل قال يغسل ما مس المرأة منه ثم يتوضأ ويصلي. قال أبو عبد الله الغسل أحوط وذاك الأخير، إنما بينا لاختلافهم. उन्होंने पूछा, या रसूल अल्लाह, जब मर्द औरत से जमा करे और अंजाल ना हो तो क्या करे? आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, औरत से जो कुछ उसे लग गया उसे धो ले, फिर वज़ू करे और नमाज पढ़े। सही बुखारी हदीस नंबर 293।